سنی نور ہوسی۔ نعرہ مریسو، قبر نور ہوسی سوہݨے دا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، ہتھ بلند، نعرہ حیدری۔ خوش ٻیٹھے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ چلو اڳے۔ سبحان اللہ۔ ڳل مدینے دی آئی ہے نا۔ جی، جنہاں پراݨی کوئی نعت نہیں سݨاوݨی، انہاں کوں نویاں سݨاوݨی۔ ہاں، بسم اللہ۔ سجاد بھائی، شکریہ۔ ہک، کیونکہ ڳل مدینے دی چھڑی ہے، او پرے ہم آؤ کول محمد دے، ول میں آکھیا آ جا دوارے محمد دے، ویکھ نظارے محمد دے۔ اللہ کرے مدینے ونڄو۔ آمین۔ یکے ونڄو۔ آمین۔ ایں سال ونڄو۔ آمین۔ لیکن اڄ ریاض صاحب بندہ جیڑھا ویندے نا، غلام مصطفیٰ ہور آئے ہن، کتھے ڳئے؟ غلام مصطفیٰ پچھوں ٻیٹھے لوک۔ سڄݨ جتھ ٻاہون اللہ کرے خوش رہون۔ اے بندہ عمرہ کر تے مکے توں ونڄے نا مدینے، بس تے یا ٹرین تے، جیلے مدینے دی حدود تے داخل تھیندے نا، ول عاشق پتہ کیا کرے؟ بس تے ٻیٹھے ہوئے نا، اٹھی اٹھی تے ݙیہدے۔ اے یا تاں سائیں دا روضہ نظر آ ونڄے، یا مینار نظر آ ونڄے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ایویں نا سائیں؟ اتھائیں شاعر اللہ کوں پیارے تھی ڳئے، سعید اقبال فریدی صاحب لڈن دے بڑے وݙے شاعر ہن۔ اے جیڑھا کلام پہلے پڑھے میں وی انہاں دا ہے، اے کلام وی انہاں دا ہے۔ انہاں کمال لکھے ہوندے، میں بس دے وچ ٻہہ تے لکھے۔ جیلے سرکار دے میناراں کوں ݙٹھم نا، مسجد نبوی شریف دے میناراں کوں، تے ول ایہو کجھ آکھیم۔ جی بسم اللہ۔ مسجد نبوی دے مینار دیاں کیا باتاں، مسجد نبوی دے مینار دیاں کیا باتاں، رب دی سونہہ رب دے دلدار دیاں کیا باتاں، بڑی کیا بات ہے، رب دی سونہہ رب دے دلدار دیاں کیا باتاں، مسجد نبوی دے مینار دیاں کیا باتاں، میں آکھاں گنبد خضرا دے مینار دیاں کیا باتاں، رب دی سونہہ رب دے دلدار دیاں کیا باتاں۔ آقا دی ماں ورگی دنیا تے